Jina vendan uçanız tektividen başlamaşı var neca bütün acıyanı despedike. Rıxısına rojnamevanın sinor nenas RSF listeye dijminin medyaya 2021 kanvaşand. Di listeye de bidahan revebirin otoriteru diktatör cihdigirin. Her uha isalna ve her se liderin devletin Kurdistan'ı dagir kirine behevreketin listeye. Rexsina rojnamevan Sinur Nanas RSF derbar ezilmal ser medyede dosya ekame dekir. Legal dosya liste ke liderin cihane ku düşmanahiye medyede kin jihate vaşandın. De listede 37 serok devlet u serok vezirin je çar aliyin cihane cihdigrin. Temene paraniya lideran 66 hanjwan zedetri 20 salın de listeden. U hafdece diktatör liderin otoriter cihara peşiye isaldı listede cihate girin. Yek jivan kesin ku ketena va liste Prince Miraskri Arabistan'a Suudi Muhammed bin Selman'e. Seruki Brezili Jair Bolsonaro ji beyrişkari ya xoyal hem ber medya de liste isal da ji xagert. İsal jare kedin lideri Hungariya Viktor Orban ba revazin xoyal hel va şiner yenledici azad ye medya endamet ya xoyal liste domand. Heja e gotine ku isal liderin her si devlet endagir kere Kurdistan'ı Khamenei, Esad u Erdogan tev behevre de liste de ji xagertin. سازی RSF سروک رژیم شامی بشار اسد و لیدر اولی ایرانی علی خامنه‌ای وکه دجمن دیروکی این مدیه بناف کرد. سازی روزنامه‌وان سینور ناناس سروک ترک طایب اردوغان جی هم دلیستی دجمن مدیه ده بجیه کرد هم جی بوان گوتنان او گران رخنه کرد. سروک همار ترک جه چپه منی حزناکه. او بتنه جه کسین سری لهمبر ویده تاوینن پس نویده دن حزده که. اردوغان به قانون استخباراتی به قانون آنتی تروری نیچی را روزنامه‌وان انده که. Türkiye, jıkha jali reksine azadiye medyayı Freedom House ve veke velateki ne azad deyip nafkırın. Devlete Türk, de listeye azadiye medyaya ve reksine de, dınava sedu heşti devletan de, dereza sedu penci uçaran de cihete gire. Parlamena Hollanda'yı ve İroj bu naskırna kırkırna izdiyan dengden ekli darxı tamaşevanı neja. Çarşema bori komisyona kareder veya parlamena Belçika'yı ji jenosida 2004'da han yaladici izdiyen Şengale bu avek fermi naskırı bu. Peştuma bir yaraj bu naskırna jenosida izdiyan ji aliye endama partiya Hristiyan Demokratan CDA en kauk ve atama dekirin. Kauk de nvisa xoada diyar kir, Hollanda gel ekli paştaziyen navne tevayin mayeli, dikare behel vesta xoe bandor li konseya evlihi ya ne tevayin yek buyi bike, da ku jenosida nas bike. Jibili jenosida mijarek edin ku teni kaşkirin, ve gerandına jin uzaroken da işiyen hem olatiyen Hollanda'yı yeku li kampa huleya Rojava'yı Kurdistan ediminin. Jali edin ve Vezira Karider ve Sigrid Kaxşi diyar kir ku hukumeta Hollanda ve jibo naskirna kırkırna izdiyan di qada navne teweyde bike ve hevdanan u jibo darzandana çeteyin da işe ji peşniyaz kir ku dadge eke navne teweyya taybet ve rava kirin. Vanaf de eerste dag na de verkiezingen. Li Nijeryayê dîsa ji dibistanan zarok hatin revandin. Komînçekdar avêtin ser dibistaneke û zêdetir 140 zarok revandin. Şahidên bûyê re dibêjin hêzên polîs müdaxale nekirine, heta tam berova jî reviyane. Ev xemsariya hêzên dewletê civak xistinava tirs û fikaran. Li Nijeryayê bû yereke dinya revandina komiya zarokan rû da. Çektar enenas, li eyaleta Kaduna, li navenda welêt bi ser dibistanekî de girtin, 140 xwendekar revandin. Tenê 25 şagird karên ji destê wan bifiletin. Rayedarên hukumetê danxuya kirin ku wan tîmên taybet şandine pê êrişkaran. Lê civak di nava tirs û fikaran de ye. Şeniyen heremi diyar kırın ku çektaran hemen roje navendeki polis anji kırna hedef. Lebele hezin polis de devsa ku şar bikin jeciye bu yeri ravine. La Nijerya gelek jaran komençete gundan talandıkın. Zaro kinguti revandın parani bi pereyan tene berdan. Ev jeydi bawe ki sistematik dimeşe. Le umaji fıkara cıva ki ewe kurayadaren hükmeti ji şiriki van kır yaran bin. Jmeha kanuna sala borive haysed zaro kendibistanan hatan revandın. Akubeta 105 juan hatta iroji nae zanin. Çin hevd de serveriya xoya li ser Tayvan'ı zedetir bike. Ev yek hem Japonya hem jivalatin endamin NATO'ya aciz dike elbet. Japonya'yı işaret da ku de krizeke muhtemel de ev li dişi Çin'i li cem Amerika'yı cih bigirin.
چیگیره سرک وزیر ژاپنیا ایتارو آسو دو به دخویانیه که هلوستا حکومت خویا لدیجی چینی را گهاند. آسو دیار کرد اگر چین هول بده تایوان داغر بکه و ژاپنیا تبی آمریکا لهمبری وی هولدان رابه او به آوه که چلاک بکه به نوشهر. آسو گوت ایریشه که محتمل چینی و اولهی ژاپنیا یک سر بخبن خطریه. پیشتی شهر جهانی دویمین ژاپنیا پیمانه که نابنتوایی امزکر که جبیلی خوپرستن تجاری نکه و نواشر. افرگز ده 2015 هنده جهیل سرکوزیر بره شینزو آبه و حتبو برفره کرن. تطبیقات ناتوی نندریا رشی به پیشنگی امریکا و اوکراینای دوام دکن. NATO de perwerde induh de derya reş teknik emparastına lehemberi sabotaj cerbandın. Dve çarçovede jiber pırskriken tekniki hemu keşti jibine aviatın kontrol kirin. Jibove ekibin taybetin avjeniye yen devletin cuda be dorveger kar kirin. Perwerde indin yen jireze jili ser keştiğin Roman u Bulgar pekatsın. De haman rojede keştiğin şerin Ameriki u Britani jili deryayı geriyan. Tatbikatın NATO'yı ve hata de yetirmeyi devam bükin. له حکومت کالیدونیا یا نویا پاسیفیک سیاست سرخوبون خواز به هزد بته مشهوان نهجا ده دیرو که وی گراوه ده جارا پیشی وی کسی که سرخوبون خواز به بسروک ولید چال ریا اویا که تکوشی نجبو سرخوبون گراوه خورتر بکه کالیدونیا یا نو بگاوین سالم بر به دیار کرن قدر خوایا سیاسی و دمشه سبات بوری آلیگرین سرخوابونی ده پالمن هرمی ده بون خودی پرانیه. او پاشه جیش بو به دست خصنا سروکاتی هرمی سرخوابون خواز با آلیگرین فرانسه ره دست به مذاکره یان کرن. اف پروسس دریج به سرکفتن اولاد پاریز انگراوی بداوی بو. لویس ماپاو وکی سروکی گراوی ها تهل بجردن. ماپوی سرخوابون خواز وی هفته بی باوی که فرمی دست بکاری خواه بکر. لوی ماپو دا خفتن خواه اول ده دیار کر اوی هول بده لگراوی رفراندوم کدن آسر خوابونه بدل دار خستن. کالیدونیا یعنو که ده سال 1853 ده جالی فرانسای و حتا داگر کرن خودی اوتونومیه که سسته. انیا کاناک و سوسیالیست آرزگاریه نتوی فلنه کسه به تکوشی نخواه فرانسا مجبور هش که رفراندوم اش با سر خوابونه قبول بکه. رفراندوم یکمین ده سال 2018 ده یا دویمیجی ده سال 2020 ده حتا لدار خستن. لبله ده هر دو رفراندوم آنده جی جسدی پینجی زده تر دنگ لده جی سرخابونه آتم بکارانین. سبب آوی یکی جی دموگرافیا گراوه یکو پرانیا نفوسی جی کشبرین فرانسی پکته. لبله فلا نکسه دف جی تکوشیناش بو سرخابونه برنده نها جیش بو رفراندوم داوی خواه آمدد که. لگوری پیمانا نومه آه رفراندوم سیمین دوی حتی سال 2022 دیان بیل دار خستن. لیدر این وی تفگیر ددن زانین که او هیوی دکن ویجاره بسر کهون و خونا گلی کاناک اجبو سرخابونه پیک بینن. تفگیر کاناک دده زانین که پیشتی سرخابونه وی دستوره که بنگهین یا دموکراتیک بی آمده کرن و پلورالیزم اتنیکی آلگراوه بی قبول کرن. seul porte-parole toujours pour une parole qui est plus forte mais c'est aussi l'ouverture aux autres forces politiques kaïdoniennes. Hezin Talibane be peşveçunen khoyen dawi gishtin hatta ber sinure Irani. Wan hatta naj sedisisi akhawalet bedes qistine. جبریار و کشین های زن امریکای ور و گله کنافچه و باجرین افغانستانی کتن دست تالیبان. لگوری دیمنه کج آلی پارلمنتری بری ایرانی محمود صادق وات بلاف کرن چکدارین تالیبان گیشتن سینورین ایرانی. محمود صادق دبن دیمن ده پیامک جی بلاف کریه و دبیجه تالیبان خوال گمرگا ایران و افغانستانی آمدد که. رایدارین ایرانی حتی نها دربار مجارده بدنگ من. هیجای گوتنیه یکینه ناتوی پیشتی 20 سالان ده 20 نیسانی ده دست به کشین های افغانستانی کروون. امبر خوبتن چپمنی جهانی مجارا پیشوچون تالیبانی علی افغانستانی دناو منشت این میدیه جهانی ده جی جی گرتن. تالیبان تلیا خواه لحزن نابنته وی ده جینه ریخستن چکتار گوت دوی حتی داوی مها ایلونه تل اشکره کی بیانی لسرخک افغانستانی نمینه. بی بی سی لسر روشا داوی افغانستانی و داخویانیه که تالیبان نوچه یک درانی پیش. تالیبان گوت دوی همو هزین بیانی پیشتی ایلونه افغانستانی ترک بکن.
لگوری داخویانی طالبانی کو دا بی بی سی هر هیزه که بیانی یا کو پشتی ایلونه لافغانستانی بمینه وی وکه داگر کروره قبول کرن و وی ببه هدف آیریشان. دوی نابره ده بکیمبونا هیزه بیانی لافغانستانی ره شده تا لیوی ولاتیجی زیده دکه و طالبان قادن لبن سروریا خواه برفره دکه. لالیه دن بردف که حکومت افغان رازوان مراد جی جی بی بی سی را آخوی او گد حکومت همه جبو هفدیتن این آشتیه و اگربسته که به طالبان را آماده یه. نها ایدی دوی طالبان اثبات بکه که او جبو آشتیه بریار داره. رخصنا روزنامه‌وان سینور نناس لیسته ای سال آ دیکتاتورین دیجی آزادیا چاپ امنیه وشاند. راپورا رخصتنه به وی سرناوه هات وشاندن. تیرانین بره دو جن و اوروپیه که جناورین آزادیا چاپ امنیه ین سال 2021 رخصتنه ناو و پورترین 37 دیکتاتورین دیجی آزادیا چاپ امنیه اشکره کرن. شفه رژیما ترک تایب اردوغان ده سری لیسته ای ده جیدگره. ده بشا دیکتاتوریا اردوغان ده نویسک درباره وی ده به وی منشته هات بلاف کرن. سروکومار ترکیه کج 2003 و لسرکاره جو 2009 و دجمناتی آزادی چاپ امنیه دکه. رخصنا روزنامه‌وان سینور نناس شف رژیم ترک به بانگوتنین ایرونیک پیناسه دکه. اردوغان جو چاپ امنیه حزناکه. آنجی بگوتنه کدن مروف ببیجه او جو چاپ امنیه کسری لبرد تاوینه و پس نویده ده حزدکه. در راپور ادل سر پیکانین دجمنانه ین اردوغان لهمبری چاپمنی و روزنامه‌وان سربخه گلک نمونه ان هاتنه دست نشان کردن و هاته گوتن. در سال داوی ده اردوغان زیده تری صد روزنامه کووار تلویزیون و رادیو گرتن. در پیواجوی شعبا کرونا ده زختن اردوغان لسر چاپمنی اکو پس نوینا ده هی دجوار ترجی بونه. یورونیوزه لسر واریانتا دلتا یا ویروسا کرونا نوچه اک بوی منشته راگاند. واریانتا دلتا ل اوروپای درزیه لخوا بدن لهمبری پیلا محتمل آچاران. گلو نمونه یکه تیکوشینه هیه لدیجی وی واریانتانو. حکومت این اوروپی جبو وی یکه درزی کرنا زیده تر ولاتیان وکه چاره دبینن. با نمونه لسر گراوا اسپانی گراسیوسا همو نوجوان تمن انوان راستری 12 ساله تن درزی کرن. اف گراوا کو 705 کز لدیجین خاکه که تایبه دواره کورونای ده. حتی ایرو کسک تنه جی لوی دره بشو بینه کتیه. او سده ما سرکه یا وی روشا تندرست به درزی کرنا پرانیا ولاتین وی دره تیزه کرن. اف مدل درزی کرنا نوجوانان جی ایدیل ولاتین دن این اوروپا دبه امسال. اوستوریای جبو ویه که ناوندن درزی کرنه ین بی راندوو ساز کرن. روزنامه فاینانشل تایمز لسر روشا خرابا عبوریا ترکیه نوچه اک بوی منشته بلاف کرد. هلوشین عبوری دستکا جبو اردوغان جحمو دمان کمتر کرد. نخوشی اردوغان آجبو چیکرنا انشاءاتان لباجار کلی حاتیه دنه و وکه کلاها خواه ده حسبی نجی دستکا جبووی کم دبه. روزنامه بالی دکشین نرازی بونا خلکن گندواریا ریزه لدجی پروژه این اردوغان این براجین کزراره ددن خوزای. روزنامه دستشاند که راپرسین این داوی نشان ددن که دنگ اردوغان روش بروش کم تردبن. ونزوئلا دبن امبارگو امریکای ده روژا سرخوبونی پیروز کرد تماشوان نیجا به مناسبت اوی روژه مراسم که مزن ات درخستن مراسم فرمی بو حنجتا نشاندانا هیزالشکری رژیم مادورو. ل ونزوئلا د سود د همین سال وګرا سرخوبونی هات پیروز کرن رېوبریا مادورو و جری سرخوبون کر حنجت او پیروزبهی ورګران چالاکی کې ملیټر ارتش ونزوئلا لګل ټانک والا وینګران تبلی وی مراسمی بو سروکی ولید نیکولاس مادورو او وزیر پاراستنی ولادمیر پادرینو لوپز جی تبلی پیروزبهی بون. تکوشین اجبو سرخوبون ونزوئلا د سال 1810 ده برای وبریا لشکری ارتش کلونیال سیمون بولیوار د سپیکر بولیوار او چند سو بایندن به جوینه که لباجر کاراکاسی بریار قوراندن والی اسپانیول دان او سرخوبون ولی تراغاندن شهر به اسپانیا ره حتی سال 1822 دیان دوام کرد. ده انجام شهر ده ونزوئلا، کولومبیا، اکوادور جی کلونیالیزم اسپانیول هاتن رزگار کرن. سیمون بولیوار دخواست که لسر اردن رزگار کری دولت که یه گرتی و بهیز آوا ببه لی او یک بیک نهات دنوا دمیره ونزوئلا، کولومبیا، اکوادور یک بی یک سرخوبون خورا گاندن. بریسی روشان لطونو سکشتی که کچبران بناو ببو جدریای هیجی جنازه این کسین ونده درتین.
تیمن لگرین جنازه 22 کسندن جاوه در خستن حتر گاندن پنجی کچبرجی حتن رزگار کرن کچبرن بساقی فلیتین جهر مجیر سهره افریکا اینه افکشتیا به 127 کچبر اندگرتی ده سسی اتیرمه ده دماجی لیبیای بر بی ایتالیا و ده چو لپراوین تونوسی نوک ببو 84 کچبر اتمون رزگار کرن و 43 کچبرجی داوه ده ونده ببون جی 26 حزیران و حتانا چار کشتین جی سفاک سبریکتن بناف بون دو کارسات ده جی تیمین علیکاری گیشت بون جنازه چلونه کچبران. لگور دانه انسازی کچه نام نتوهی ای سال 505 کچبر لدریا اسپی جیانا خوش دستانه. لگور آگاهین جی وزارت کارین در و ایتالیا جی جی سر ساله وروه 19,600 کچبر گیاشتنه ولاتوان. ولایت آسیای فیلیپینانجی بری دو روزان بالافرق لشکری که تبوت مشهوانی نجا بیلانچوی وندهیان روز بروز گراند به هجمار میریان گیاشت پنجی. رایدارین فیلیپینی بیلانچوی قزه الگرا و جولوی پیکات پشتراست کرن بالافرق لشکری یک شما بوری دم داد کت بالافرق جولوی لداره که قلبی و لعرد کت تده سد لشکر هبون. چند لشکر بری کو آگر به بالا فریکه و خواجه آویتن و ببرینداری فلیتین. تویسی کسین سیویل انجیدر و به تواهی پینجی کس جیان خوش دستان پینجو سی بریندار هنه. دو روژن و سایتن زرخی و تیمین آلیکاری لجی بویره دناو لگری ندنلی هست دم قضای نایزانین. دونوچین کارسات خوزای هند ریزده لولات کافکاس آب هزای فرتونه اول روسیه جی لهی جیان سکنند. شدت فرتونه ال آبازه آواهی هلوشاندن او دار جکوکی ورا کرن. فرتونه یک روژا یکشمی دست بکر جیران پایتخت سهوموی جی بره و جیان فلش کر. رایداران را گهندن که ارتش آبازای آلیکاریا لزگین ده هرمه. او درجی روسیه یه. دو لحیه که گران لباجر سوچی یه روسیه خست. جبر بارانوه به دهان خانی خسار دیتن. جدیت روشه جدیمنان وحا تیارده به. آسیه لحیه گهیش برداری و شباکین شینیان. آوا حری ایوان او نوا مالان دا گرد. زیده تری 700 خبات کرانج بو آلیکاری لزگین بری خودان هرمه. 205 شینی گنده کپشای حاطن تحلیه کرن. اما تن داویه بلتونه خویرو حتی سبه هرده موبدلیو به بریوه لجیهانی به دم باش.